بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پئے میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، اے جیڑھا تساں علاقہ ݙیہدے پئے ہو، ٻہوں ہی خوبصورتی دا حامل علاقہ امین آباد، جیندی تحصیل لیاقت پور ہے تے ضلع رحیم یار خان ہے۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے علاقہ امین آباد دا۔ تے میں اڄ دا جیڑھا پندھ کریندا پیاں، امین آباد دا پندھ کریندا پیاں۔ ڄلو اڳی تے ݙیکھو، علاقے کوں ݙیکھو، شہر کوں ݙیکھو، انشاءاللہ تہاکوں مزہ آوسے، چس آوسے۔ میرے نال ایئں جڑیے رہسو، انشاءاللہ مزہ آوسے تہاکوں۔ میاں محمد عمران سمیجا۔ میں کل اپݨے علاقے چوں نکھتاں تقریباً 4:30 وڄے تے 5 وڄے میں پہنچیاں ٻیڑی دے اتے، پتݨ دے اتے۔ پتݨ میں کراس کر تے ٹھل حمزہ والا پاسا چا تے میں آ ڳیاں امین آباد۔ میں اتھاں اپݨے پیارے دوست کنے آیاں، جیندا ناں ہے میاں محمد عمران۔ اوندے کنے رات سٹے کیتے میں، 7 the time ہے، میں ول ٹر پیاں۔ پہلا پہلا جیڑھا شہر ہے، اے امین آباد۔ ایندی تحصیل لیاقت پور ہے، ضلع رحیم یار خان ہے۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے، چھوٹا جیہا علاقہ ہے، پر ہے ٻہوں خوبصورت۔ پہلے میکوں جیئں ݙسیا ڳئے، اینکوں سݙیندے ہن، ایں علاقے کوں، ایں شہر کوں گدڑ آلا۔ بعد اچ ایندا ناں امین آباد رکھیونے۔ اے تحصیل لیاقت پور دے وچ آندے علاقہ، ضلع ایندا رحیم یار خان ہے۔ ٻہوں ہی مہمان نواز قوم ہن، ڈھیر ساریاں قوماں اتھاں کر آباد ہن۔ جیڑھیاں وݙیاں وݙیاں قوماں ہن، اونویں تاں اتھاں کر ڈھیر ساریاں قوماں آباد ہن۔ جیڑھیاں مین قوماں ہن، سمیجا برادری تھی ڳئی، چانڈیا برادری تھی ڳئی، بلوچ برادری تھی ڳئی، نیچ برادری تھی ڳئی، راݨا برادری تھی ڳئی، ملک برادری تھی ڳئی، ڄام برادری تھی ڳئی۔ ڈھیر ساریاں قوماں آباد ہن، سید برادری تھی ڳئی، جیئں تہاکوں ݙسیم۔ کیڑھی کیڑھی دا ناں گھنوں، اگر میں کوئی دا ناں بھل ونڄاں، کوئی قوم دا ناں نہ گھن سڳاں، میݙی انفارمیشن اچ کمی آ ونڄے تاں بس اگنور کیتا کرو۔ ہک بھرا سمجھ تے ایئں سمجھ گھدا جو بھئی نواں بندہ ہے، حالی ٹرین تھیندا ودے تے کوئی مسئلہ کائنی، اگنور کر ڳیا۔ تے نمبر 2 میݙی رہنمائی کر ݙتی، میݙی حوصلہ افزائی کر ݙتی جو بھئی میں وی دل نہ تروڑاں تے تہاکوں علاقے، وسیب، شہر چپا چپا ݙکھیندا رہ ونڄاں۔ تے اے ہݨ اڳوں دیہات شروع تھی ڳئے، جیئں ہک وسیب دے علاقے ہوندن، دیہاتی مناظر شروع تھی ڳئن۔ اے ݙیہدے پیو سو کھیت کھلیان، روڈ ٻہوں ہی خوبصورت روڈ ہے، بہترین بݨایا روڈ ہے۔ ایں روڈ کوں جیڑھا بݨوایا عمران احمد خان نیازی دے دور دے وچ بݨایا ہے۔ تے عامر نواز چانڈیا، اے جیڑھا تحفہ تساں روڈ دا ݙیہدے پیو، عمران احمد خان نیازی دے دور دا بݨیا ہے۔ تے اوندا جیڑھا ایم پی اے ہا، عامر نواز چانڈیا ہا، اے روڈ اوہو بݨوا ڳیا ہا۔ تے اتھاں ایم پی اے قاضی احمد صاحب، او وی ایم پی اے ہن اتھوں دے ہݨ دے۔ تے جیڑھے سابقہ ایم پی اے ہن عامر نواز چانڈیا، اے روڈ دا تحفہ جیڑھا نا عوام کوں اوہے ݙے ڳئے۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے، ٻہوں ہی خوبصورت وسیب ہے، وسیب دا وسیب ہے، شہر دا شہر ہے، علاقے دا علاقہ ہے۔ اے ݙیہدے پیو سو قدرتی مناظر تساں دے، روڈ دے نال نال گھر ہن، ٻہوں ہی خوبصورت، کھجیاں تھی ڳیاں، ٹاہلیاں دے درخت تھی ڳئے، ککر دے درخت تھی ڳئے۔ تے اتھوں دی جیڑھی کاشت ہے زیادہ تر کماند تھی ڳیا، انار تھی ڳیا، بگو گوشہ تھی ڳیا، اے گندم تھی ڳئی، کپاہ تھی ڳئی۔ 9 کلومیٹر پکا لاڑاں، ساݙے کنوں 9 کلومیٹر دی دوری دے اتے پکا لاڑاں دا علاقہ تھی ویندے۔ او ہی ٻہوں خوبصورت علاقہ ہے۔ او ول ونڄ تے تہاکوں اتھاں کے ݙکھیسوں، اتھاں دے مناظر تہاکوں ݙکھیسوں۔ پہلا پہلا سٹاپ ساݙا ایہو ہے، اساں آکھیا ایہو ݙکھا گھنوں تہاکوں۔ تے ٻہوں ہی پیارا علاقہ ہے، من موہݨا علاقہ ہے، مہمان نواز لوگ ہن۔ اساں اپݨے ٻہوں ہی پیارے دوست میاں محمد عمران سمیجا کنے ہاسے۔ اے تساں بٹھے ݙیہدے پیو، اتھاں میں بٹھے زیادہ ݙٹھے۔ ہک او ݙیکھو پروں کھڑے وے، ہک اے کھڑے وے۔ ایں روڈ دے اتے میں سلہیں آلے بٹھیاں کوں زیادہ نوٹ کیتے۔ کوئی کوئی علاقے دی ایہا ہوندی ہے جو بھئی جیئں علاقے the routine دے مطابق اتھاں زیادہ نکلدی ہوسے سلھ وغیرہ۔ تے ترقی یافتہ جیڑھے وی علاقے ہوندے نے، انہیں دے وچ اے بٹھیں آلا سسٹم ٻہوں زیادہ ہوندے۔ اے میں ڈھیر سارے ݙٹھے روڈ دے نال نال آسے پاسے کنوں۔ اے بٹھے ٻہوں ہن۔ تے کماد دی فصل اتھاں زیادہ تھیندی ہے۔ بقایا وی گندم تھی ڳئی، کپاہ تھی ڳئی، او وی تھیندی ہے، مونگی تھی ڳئی، کنولا تھی ڳیا۔ تے زیادہ تر جیڑھا تھیندے اتھاں کر کماد دی کاشت ہے۔ بڑے مہمان نواز لوگ ہن۔ علاقہ میکوں بڑا پسند ہے، ٻہوں ہی خوبصورتی دا حامل علاقہ ہے۔ فل HD ماحول ہے دیہاتی، جیئیں ہوندے۔ بقایا میکوں ݙسیسو کمنٹ دے ذریعے تہاکوں ویڈیو پسند آئی یا نہ آئی، تے ویڈیو کوں لائک کریسو تے شیئر کریسو تے اچھے اچھے کمنٹ ݙیسو۔ تے ہک ریکویسٹ ہے آخری جو میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ ہکو ناں ہے، اوندا وی وکھرا ولاگر ہے، پیج دے ناں وی وکھرا ولاگر ہے تے یوٹیوب دے چینل دے ناں وی وکھرا ولاگر ہے۔ اپݨی محبت دا ثبوت ݙیسو۔ اے چھوٹے چھوٹے ٻال سکول ویندے پن، جیئں تہاکوں ݙسیم سویرے دا 7 the time ہے تے چھوٹے چھوٹے ٻال سفر کریندے پئے ہن۔ اے سائیکلی تے اپݨے چھوٹے بھرا کوں چاتی ویندے، جیئں میکوں بچپن یاد آ ڳئے، جیئں اساں وی کئی دور دے وچ اگر کہیں سائیکل چلیندے ہاسے، ادھی قینچی مریندے ہاسے تے لتاں پڄدیاں کائنا ہن تے اپݨا کنوں ڈبل بیل چاوݨا، وزن چاوݨا، چا تے ٹر پوندے ہاسے۔ اے وی چھوٹے چھوٹے ٻال ݙٹھے وے، کجھ روڈ دے اتے کھڑن، کجھ ویندے پن، کجھ اندے پن۔ اے سکول ویندے پن، سویرے the time ہے نا۔ تے ٻہوں ہی خوبصورت ماحول ہے۔ سویرے دے ٹائم کوں تہاکوں پتہ ہے جو ٻہوں ہی خوبصورت ٹھنڈا ماحول ہوندے تے ٻہوں ہی خوبصورتی ہوندی ہے موسم دے لحاظ نال۔ اے ݙٹھے وے چھوٹے چھوٹے ٻال کتھائیں سڑکیں تے کھڑن تے کتھائیں۔ بقایا ہک ریکویسٹ ہے، او تساں پوری چا کریسو، ویڈیو کوں لائک کریسو تے شیئر کریسو علاقے آلے، وسیب آلے۔ اتھاں دوبارہ ولا آبادی شروع تھی ڳئی ہے۔ اے پمپ ہے، ٻہوں ہی خوبصورت، چھوٹا ہا لیکن ٻہوں ہی خوبصورت پمپ ہا۔ اتھاں تھوڑی جی آبادی ولا دوبارہ شروع تھئی ہے تے میں اپݨا سفر جاری و ساری رکھی پیاں۔